دا مقبوضہ بلوچستانی اینو چار شمبے نا دے سی او یک مئی سال رہزار بیس سو سئے بلوچستان ٹوڈیان اینو نا علاقائی احوالات تنما میزبان الیاس بلوچ حاضرے نیدرلینڈ ٹی بلوچستان ٹی ایٹمی دھماکہ گاتا خلاف بی این ایم مچھی اڈتیز بی این ایم اتحاد کن بنیادی فارمولا طے کرے نے او مچا آزادی پسندہ جماعتا تے منتظ سنے داہی تنا درشانی بی این ایم نا مرکزی سیکٹری طلعت قاضی ریحان برجاتے نا چیوٹ سیٹی پارے نور بلو جبری لاپتہ بندہ گاتا فاش کننگ کن لگو کا کیمپ پنچ ہزار شس دے پورو مسک سہ شمبے نا دے کے اظہار یک جہتی کننگ کن کوئٹنا سیاسی سماجی کارکنا ابرار بلوچ وہاب بلوچ رحیم بلوچ او ایلو اوار اسر کے بسور او اظہار یک جہتی کریر جامعہ بلوچستان ٹی مالی بحران او تدریسی عمل معطل کننگ نا ذمہ دار انتظامی اکیڈمک اسٹاف گوادر پوسکنا انٹرنیشنل ایئرپورٹا غیر علاقائی بندگا تا بھرتی کننگ نا خلاف ورناک مچھی اڈتسور او ریلی کشار بلوچ معاشرہ ہر لحاظ پسماند تخنگانے ہندا مسخت کراچی پریس کلب ٹی اسے سیمینارس اڈ ایتنگ نا اعلان کین بلوچ یکجہتی کمیٹی کراچی کوئٹہ سریاب روڈا سلا بنداک فیرنگ کرسا اسے بندگا سے موتنا گواچی کرے وقت اس کی دکی ٹی فیرنگان وکیل آتی تو نوار پنچ بندگ ٹھپی مس مسلم باغ اٹی گروکنا تمنگان مسی چھونا موتنا گواچی او مسی ٹھپی مس سنور خوزدار وڈھٹی طوفانی پھران فصلاتے نسخان رسینگانے وقت اس کے بھاز آتا پارا کے مال ہم کھسکنو نیدرلینڈ ٹی بلوچ نیشنل مومنٹ بی این ایم بلوچستان ٹی ایٹمی دھماکہ گاتا خلاف مچھی اڈتیس او ریلی کا شار دا وقتہ مچھی ٹی پلے کارڈ او بینر حرف سور ہراتا زیہا پاکستان نا ایٹمی ہتھیار او بیس سو ہشت مئی نوزدہ سدو نود و ہشت ٹی بلوچستان ٹی دھماکہ گاتا خلاف نعرہ ہم درجسک ہندن مچی ٹی بلوچستان ٹی پاکستانی فوجنا پلوان انسانی حقاتے لگت مال کننگ نا خلاف ہم تینا غم او غصنا اظہار کریر او خواست کریر کہ اقوام متحدہ پاکستان نا ایٹمی ہتھیاراتا تزیحا پابندی خلے او تزائے کننگ کن سو گھو گھام ہر پھر بلوچستان مسلم باغ اٹی گروکنا تمنگان ارا چھنا موتنا گواچی او مسی ٹھپی مسور ہن کلات ٹی ہنو کادے بندوخی نا حدہ پارک اسی دون سے ٹی چھار سالنا حسن علی غلام حسین نامار تما او موتنا گواچی مس وقت اس کے پولیس نارے دٹ ہن دی لس مخلوق تینا کمک تینر دا چھنا نا جونے کشار کوئٹہ سریاب روڈا نا چائنگو کا سلاح بنداک فائرنگ کرس بلاول سینٹر نا مالک حاجی عمر بنگل زئی موتنا گواچی کریر او نرار واہم سما متنے کہ او دی انت کے خلکور خوشدار نا علاقہ وڈھٹی طوفانی تھو او پھرنا سببان پارک وڈ بازار پلی ماس جوئی نورا او آس پاس نا علاقہ گا تیٹی تباہی بش کرے نور او لکھا تا حسابت سولر پلیٹ او ایلو گاڑی تا شیشہ کھم پہ نانور وقت اس کے بھازا ہندا تیٹی پارک میش او سہدا کھم کھسکو نور بلوچستان نا ضلع دکی ٹی ایڈیشنل سیشن ججنا عدالت ٹی فائرنگان پنچ بندک ٹھپی مسک پارک پیشی نا وقتا مدئی فائرنگ کرے کہ ہرا ٹی وکیل سے تو نوار پنچ بندک ٹھپی مسور